مان سوچان ٿو ته ادي ۽ امان وارن ماني کاڌي هوندي الائي ڪونه. اسان ته هتي ڊرو ڪيون ويٺا آهيون. امان ۽ ادي وارا الائي ڪهڙي حال ۾ هوندا. ها پاڏا، مون کي به اها ئي ڳڻتي جهوري آهي. اندر ۾ ٽسڪان پيو ته پاپا ڏاڍو پريشان هوندو. ڪاش جيڪڏهن مهينو سڀاڻي پورو ٿي پئي ته سامان وٺي ڦريون ٻڌي گهر کڻي هليا هلون. او آهستي گونگا آهستي، ماڻهو پاڙي وارا ڇا سوچيندا ته هتي ڪو گڏهو ٻڌو اٿن جيڪو هينگندو ٿو وتي. هينگندا آهيون اسان ئي ڪندا آهيون، دنيا جا سڀئي عيب اسان ۾، تون ته پاڪ پوتي آهين، هاڻي رڳو ماٺ ڪر، اها رڳو ٻڪر واري ٻي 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 مٿي جا سور ساڙي ڇڏي. اڙي لولا تون ڇڏيس گونگي کي، ماٺ ڪري سمهو، صبح ڪم تي به هلڻو آ. وڏا وڏا اس ڪيا اٿم، وس ڪيا اٿم، پر گهر جي ياد سمهڻ ڏي ته سمهان يار. نٿي گهر جي ياد سمهڻ ڏي. گونگا تون ڪا لولي ڏي ته ننڊ اچي، باقي هونء ته ننڊ ئي نٿي اچي يار، نٿي اچي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.